کسانکیں نمدی یے پہ وتی شلو ءَ ائید ءِ درگت ءَ۔ نبشتہ کار گل بلوچ۔ دروت ءُ درہبات ئے مہروانیں شلو۔ من امیت کناں تو وش ءُ سلامت ئے ءُ من دائم تئی وشیانی لوٹوک آں۔ دروت ءُ درہبات ءَ پد گپ اش انت کہ من الم اے گپ ءَ دل ءَ جیڑاں، بیت کنت تو گوں من دل چل ئے۔ پرچا کہ اے ائید گوست گوں تو ہال نہ بوت۔ بلے پدا من ہیال کناں کہ تو دوری ءِ ہال ءَ وت سرپد ئے ءُ تئی گورا جاور ہال ہم انچش انت کہ مئے ءُ تئی ہال نہ بیت۔ چوناہا شلو جان، من چہ ترا چہ شمشکار نیاں۔ ما ائید ءِ شپ ءَ تئی ہند ءَ ہال کت، تئی باز جست کت، بلے من ءَ ہمے گوشگ بوت کہ انی ادا ساڑی نہ انت، دگہ وہدے پون کن۔ پدا من سے چار رند ءَ پون جت، نہ لگت، برے لگت، بلے تو اودا نہ ات ئے کہ گوں تو گپ بجناں۔ گپے زان ئے؟ من وہدے اے جاوراں گنداں، من ءَ وتی گوست سک گیر کیت کہ مئے ءُ تئی ہال ءُ احوال سہتکے نہ سستگ۔ مرچی ہال اش انت کہ گوں تو یک گپے ہوں نہ بیت۔ بلے اے زند ءِ بہر انت۔ مارا اے چیزاں چہ پرشگی نہ انت۔ چہ اے چیزاں ہچ گلہ ءُ زاری کنگی نہ انت۔ مارا اے چیز دل ءَ آرگی نہ انت کہ زی من ءُ تو شپ داں روچ ہور ءُ یکجاہ بیتگیں، مرچی پرچا نہ انت؟ مرچی پرچا اینچکیں دوری یے اتکگ؟ چہ اے چیزاں ہچ دل ءَ نیارگی۔ وت ءَ پرشت ءُ پروش ءِ آماچ کنگی نہ انت۔ مردم ہما انت کہ ہر چیز ءِ تہا وت ءَ مہکم داریت، ہر چیز ءِ دیم ءَ چش کوہ ءِ البرز ءَ اوشتیت۔ زانتکار گپے گوشنت کہ وہد یکیں حساب ءَ نہ اوشتیت۔ وشیانی پشت ءَ سکی کاینت ءُ سکیانی پشت ءَ وشی کاینت۔ اگاں زی ما وشیانی تہا بیتگیں، مرچی سکیانی دیمپانیں۔ اگاں مرچیگیں سکیانی تہا وت ءَ پرشت ءُ پروش ءِ آماچ بکنیں، گڑا دیم ءَ آؤکیں وشیانی تہا بزاں ہاک مان ریت۔ من دلجماں تو وت ءَ دائم مہکم دارئے۔ من سرپداں تو چش منی رنگ ءَ چہ اے زندمان ءِ سکیاں گوں ہوار ئے۔ بلے من دلجماں تو وت ءَ مہکم دارئے۔ منی ہم مدام دعا انت کہ صبر ءُ اوپار دائم تئی تہا بات۔ گڈی ءَ من تئی سلامتی ءِ دعا ءَ کناں کہ تو دائم سلامت بات ئے۔ انچش بات، پدا انچش بات۔ تئی وتی نوائیں گل بلوچ۔